رات وی ساݙے کولوں بارش آئی ہے، ݙیہدے پئے وے ہلکے۔ ایں دنیا فانی توں ہک ݙینہوار ونڄݨا ہی ہے۔ اڄ نہ تاں کل، کل نہ تاں پرسوں۔ تے ول دل کوں لاوݨ دا یا میں مایوس بالکل نہیں تھیندی، میکوں جیڑھی وی بیماری ہووے۔ اڳے مایوس تھی ویندی ہم، لیکن ہݨ میں اتنا پتھر دل تھی ڳیا نا کہ میکوں ہݨ جیڑھا نا کوئی چھرے وی دل اچ مارے کھڑا تاں میکوں پرواہ ہی نہیں تھیندی۔ بس اب بہت ہوا، اب برداشت نہیں ہوتا۔ اڄ the topic ہے کجھ ایویں۔ اڄ دا نواں ٹاپک ہے۔ ویورز، جیڑھا نا اڄ تھوڑا ماشاءاللہ اڄ ٹھنڈی ٹھنڈی ہوا ہی چلی کھڑی ہے تے رات جیڑھا ہلکی ہلکی پھواری چلدی رہ ڳئی ہے۔ تے میکوں اڄ وی روزہ کائنی، میں ہک روزہ رکھے۔ تے بس او جیڑھا نا تالے شالے مار گھدے وے۔ اچھا، ہک منٹ ذری صبر، میں تھوڑا ویڈیو بݨا گھناں۔ پے تھیواں۔ ہاں، 9 دا ہے لالی، 9 the time ہے، 9:30 تھی آویں نا، میں تھوڑا ویڈیو وی بݨا گھناں تے پھر ڄلدے ہیں۔ ہاں، ہسپتال تک کھلن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرینی ہاں میݙے سارے بھیݨیں بھرا ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے نیک دعا دے نال اڄ دا کرینی ہاں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 9 دا۔ میں تھوڑا ہاسپٹل ویندی پئی ہاں کہ پہلی ݙینہوار جیڑھا میں روزہ رکھے، پہلی ݙینہوار اڄ توں، اڄ نہ کل نہ پرسوں، پرسوں نہ جیڑھا میں روزہ رکھے تے میں کل دی ویڈیو اچ تہاکوں آکھے کہ تھوڑا میݙے نال ایویں حادثہ تھئے تھوڑا، تے او میں تہاکوں سویر والی ویڈیو ݙسیساں۔ تے میں ہݨ جیڑھا نا ویندی پئی ہاں ہاسپٹل۔ میں اوں ݙیہاڑے جیویں کم تے ڳئی ہاں کہ سویر نال جیویں اٹھی ہاں، مطلب کہ روزہ رکھے، روزے دے جیڑھے ویلے میں رکھݨ پئی ہاں، اوں ویلے میکوں کوئی طلب کائے نہیں کشے دی وی۔ تے میں ہک صرف چاہ دی پیالی پیتی ہے تے ہک پاپا کھادے بس۔ او میکوں نصیب تھئے، لیکن اوندی وی طلب کائے نہیں، او وی میں زبردستی کھادے، کیونکہ آہدن تاں نہار منہ روزہ رکھݨ اچھی ڳالھ نہیں ہوندی، او وی چنڳا نہیں ہوندا۔ تے ہک بندے کوں اپݨے آپ کوں سزا ݙیوݨ والی ڳالھ ہوندی ہے۔ تے میں ول او کھادے چا، میں اتھوں ڳئی ہاں، میکوں ایویں تھوڑی تھوڑی طبیعت میݙی خراب ہئی، اونویں کہ تہاکوں پتہ ہے کہ جیویں میکوں اونویں اکثر بخار تھیندا ودے، مہینہ ݙیڈھ تھیندا پئے، ایویں تھوڑا تھوڑا جسم وچ رہ ویندے بخار، لیکن اوں ݙینہوار میݙی طبیعت کجھ زیادہ ایویں خراب تھئی کھڑی، چکر وغیرہ ہی آندے کھڑے ہن، عجیب عجیب، مطلب کہ دل وی میݙا گھٹدا کھڑا ہئی۔ تے میں اتھوں کم تے ڳئی ہاں، جیویں کم اتھاں ڳئی ہاں، کم کیتے میں، جلدی جلدی کم ختم کرݨ دی کوشش کیتی میں، کیونکہ روزہ ہئی، میں جلدی جلدی کم ختم کر کے ونڄ کے اپݨا سکون کریساں گھر ونڄ کے۔ پیشین دی نماز پڑھ کے اپݨا سکون کریساں۔ لیکن میں جیڑھا نا گھر آئی ہاں، جیویں گھر آئی ہاں تے جیویں گھر ہالی کائنی پہنچی، رستے اچ ہی ہامی۔ رستے جیڑھے ویلے ہامی کہ میکوں اچانک ایویں جھٹکا لڳے تھوڑا، تے اکھیں دے اڳوں بالکل اندھارا آ ڳئے میݙے بالکل۔ جیڑھے ویلے اندھارا آئے ویورز، میں جیڑھا نا میکوں کوئی پتہ کائنی کہ میݙے نال اڳوں کیا تھئے کیا نہیں تھیا، ہامی ڳلی اچ، اتنا میکوں پتہ ہے۔ تے ول جیڑھے ویلے میݙی اکھ کھلی ہے 15 منٹ بعد، تے میں اپݨے گھر اچ موجود ہامی۔ تے ڈاکٹر کوں اوں ویلے سݙ گھدے نے، ڈاکٹر میݙا بھائی وی آئے، بھڄ کے ڈاکٹر کوں سݙ گھدے نے۔ ڈاکٹر آکھے انجیکشن لواؤ، تے بلڈ پریشر چیک کیتے سی، بلڈ پریشر بالکل لو، لو تھیا کھڑے، بالکل لو ہئی۔ تے اوں آکھے اتنا لو زیادہ اے وی چنڳا کائنی ہوندا۔ تے ولا او انجیکشن آکھے سی، میں کہیا نہ انجیکشن دی ضرورت کائنی، کیونکہ میکوں روزہ ہے، میں روزہ نہیں تروڑنا چاہنی۔ جو تھیسی تھی ونڄے، لیکن میں روزہ کݙہیں نہ تروڑیساں۔ اے روزہ میݙی، میں آکھ، پہلا روزہ ہے پیا، تے میں اپݨی طبیعت دے باہروں میں اپݨا روزہ نہیں تروڑ سڳدی، تے میں روزہ نہیں تروڑیا۔ تے ول جیڑھے ویلے شام کوں روزہ اختیار کیتے تے ول اوں کولوں بعد میں ونڄ کے انجیکشن لوائے۔ تے اوں آکھے تساں تھوڑے ٹیسٹ کروا گھنو، کیونکہ ویورز پہلے جیڑھا نا اکثر میکوں جیڑھا نا 2 سال پہلے ٹائیفائیڈ بخار تھیندا رہ ڳئے۔ اوں ٹائیفائیڈ اچ جیڑھا نا ٻیا ہی ہک میݙے نال مسئلہ ہے، کیونکہ میݙا ہک گردہ اونویں فیل ہے پیا۔ میں ہک گردے تے ودی ہاں تھئی، تے جیڑھے ویلے میکوں ٹائیفائیڈ بخار حملہ کریندے تے اوں ویلے جیڑھا نا میݙے جسم تے سوڄ آوݨ پئے ویندی ہے۔ اے ہݨ وی میݙے جسم تے ہلکی ہلکی سوجن ہے، ݙیہدے پئے ہوسو۔ اتنا موٹاپا کائنی ہے، سوڄ ہے۔ جسم تے سوڄ وی ہے تے پیٹ تے سوجن زیادہ آ ویندی ہے۔ تے میکوں اوہو خطرہ ہے کہ میکوں ٹائیفائیڈ بخار نہیں تاں۔ وت وی اپݨے تسلی واسطے ڈاکٹر آکھے تساں جیڑھا نا ٹیسٹ کروا گھنو، پتہ لڳ ویسی کہ کیڑھا بخار ہے، ہلکا ہلکا بخار کیوں رہ ویندے، کمزوری کولوں ہے یا ٹائیفائیڈ دی وجہ کولوں ہے، تے جیڑھی سوجن تھیندی پئی ہے، کیوں تھیندی پئی ہے۔ تے بھابھی کوں میں تیار کیتی کھڑی ہاں، کیونکہ کل میں چھٹی کیتی ہے، اڄ وی چھٹی کیتی ٻیٹھی ہاں، کیونکہ تہاکوں پتہ ہے جسم وچ جیڑھلے ساہ ہی نہ ہوسی تے کم کیݙو تھیسی۔ ول میں آکھیا چلو پہلے جیڑھا نا طبیعت ݙکھا گھناں، اوں کولوں بعد ولا اڳلا کم کریسوں۔ تہاکوں پتہ ہے کہ جتنا ہک ݙینہوار کم نہ کرݨ ونڄے تے ݙوجھی ݙینہوار او وی مطلب کہ انہیں تاں اپݨی تنخواہ ݙیوݨی ہے، انہیں کوں طبیعت نال تاں کجھ نہیں ہوندا۔ تے باقی ہے او اچھی عورت ہے پئی تے تھوڑا ترس کریندی ہے میݙے اتے۔ تے اوں آکھیا چلو توں اپݨی پہلے دوائی گھن گھن تے کوئی مسئلہ کائنی، میں آپے اوکھ سوکھ کر گھنساں ہک ݙو ݙینہواراں۔ چلو اوندی وی ست راہواں تے اتنا وی اوں کیتی ہے۔ تے ہݨ میں ویندی پئی ہاں ہاسپٹل، ݙیہدی ہاں میں ٹیسٹ کرویندی ہاں کہ ٹیسٹ which کیا آندے۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ بس اڄ دا ولاگ تھوڑا ایویں ہوسی گھٹ، کیونکہ گھٹ ہی پیساں ولاگ۔ آہدی ایویں آں تہاکوں گھٹ پیساں، ولا جیڑھا اڳلی ݙینہوار دا ولاگ ہوندے 11 منٹ، 12 منٹ دا تھی ویندے۔ اچھا، کوئی مسئلہ کائنی، تساں میݙے پیارے ویورز ہے، تساں سپورٹ نہ کریسو تاں کون کریسی؟ اوہ بیٹری وی ڈس تھی ڳئی ہے۔ چلو ہݨ ڄلدے ہیں ہاسپٹل تے ٹیسٹ کروینے ہیں، ولا ٹیسٹ جیڑھے آسن ولا تہاݙے نال شیئر کریساں انشاءاللہ۔ وی میں چا آئی ہاں کجھ ٻالیں واسطے سیرپ گھدے می، بخار ہے ٻالیں کوں، ماہ نور فاطمہ کوں رات دا تھی ویندے تے میں اپݨے جیڑھے ٹیسٹ کروائن او تہاکوں ݙینی ہاں، ݙکھینی ہاں۔ اے رپورٹ ہے پئی۔ اے ایویں تاں تہاکوں نظر نہ آسی، میں پچھلے کیمرے نال تہاکوں ݙکھیندی ہاں، ایویں کیا پتہ لڳدے۔ ٹائیفائیڈ بخار تاں کائنی نے ݙسیا، تے آہدے پن پلیٹاں جیڑھیاں ہن او ودھدیاں پئن، تے کمزوری دی وجہ کولوں ٻہوں زیادہ کمزوری تھئی کھڑی ہے، تے اپݨا خاص طور تے خیال رکھو اپݨا۔ چلو شکر ہے ٹائیفائیڈ تاں کائنی، باقی ٻیاں جیڑھیاں ہن پلیٹاں ودھدیاں پئن، کہیں دیاں گھٹدیاں تے میݙیاں ودھدیاں پئن۔ تے گھٹݨ چنڳیاں کائنی ہوندیاں تے آہدن ودھݨ چنڳیاں کائنی ہوندیاں۔ تے کجھ دوائیاں لکھ ݙتے نے تے کجھ دوائیاں جیڑھے ہسپتال چوں ملین میکوں۔ دعا کرائے میݙے حق اچ، ماہ رمضان ہے، ہک دا لکھ ہے، میݙے واسطے دعا کیتی کرو۔ میں صحیح ہوساں تاں جنگ ہی لڑساں، جیڑھے ویلے میں وی صحیح نہ ہوساں تے جنگ کیویں لڑساں؟ تے مزید رپورٹ جیڑھے سمجھدار بندے ہن، او سمجھ ڳئے ہوسن کہ رپورٹ اچ کیا آئے۔ تے اللہ خیر کرے، بس دعا ہی کر سڳدے وے، میݙے واسطے دعا کیتی کرو ٻہوں ساری۔ جتنا تھی سڳے نماز دعا کیتی کرو، جیویں کہ میں تہاݙے واسطے دعا کرنی ہاں، تساں وی میݙے واسطے ایویں دعا کیتی کرو کہ میݙے چار پنج ٻال جیڑھے ہن، میں اپݨے ٻال سنبھال سڳاں۔ باقی اوویں ایں دنیا فانی توں ہک ݙینہوار ونڄݨا ہی ہے۔ اڄ نہ تاں کل، کل نہ تاں پرسوں۔ تے ول دل کوں لاوݨ دا یا مایوس تھیوݨ دا کوئی فائدہ ہی کائنی۔ تے میں اڄ جیڑھا ٹاپک بݨایا تاں اوں ٹاپک دا ٻہوں ڈھیر ساری دعا کرݨی ہے، ٻہوں ساری ڈھیر ساری دعا کرݨی ہے۔ سوہݨے ماہ رمضان دے صدقے تے اللہ پاک میکوں سوہݨی صحت ݙیوے کہ میں اپݨے پیارے پیارے ٻچے نال زندگی گزاراں پئی۔ کہ اونویں تاں زندگی اچ پتہ ہے ݙکھ سکھ تاں آندا رہندے، لیکن ایں ݙکھ سکھ دا سامݨا کرݨے اساں ہر حال اچ، تے ہر حال اچ جے تک زندگی ہے تے جیوݨے سے، زہر جدائی دا پیوݨے۔ میں مایوس بالکل نہیں تھیندی، میکوں جیڑھی وی بیماری ہووے، اڳے مایوس تھی ویندی ہم، لیکن ہݨ میں اتنا پتھر دل تھی ڳیا نا کہ میکوں ہݨ جیڑھا نا کوئی چھرے وی دل اچ مارے کھڑا تاں میکوں پرواہ ہی نہیں تھیندی۔ تے بس دعا کرݨی ہے ڈھیر ساری، میں پڑھساں کمنٹس ساریاں دے۔ تے جتنا جیڑھی دوا اچ اثر کائنی ہوندا، جتنا دعائیں اچ اثر ہوندے۔ تے انہیں دعائیں دے نال میں جیندی ودی ہاں اپݨے ٻچے نال۔ تے اللہ پاک میکوں سوہݨی صحت ݙیوے کہ میں اپݨے ٻچے نال زندگی گزاراں ودی، جے تک میݙے ٻال وݙے نہیں تھیندے او تک۔ تے کافی عورتاں او وی ہوندیاں ہن، ذری بیماری دا سݨدیاں تاں او دل ہا ویندیاں ہن، ہائے کیا تھیسی، اساں مر ویسوں، یوں ہے۔ مرݨا تاں ہر حیلے ہیسے، اڄ نہ تے کل، کل نہ تے پرسوں، پرسوں نہ تے ترسوں۔ تے بس ایں دنیا کولو جیڑھے میں دنیا تے حقیقت ڳالھ ہے، جتنا میں دنیا کوں، ظالمیں کوں، لوکیں کوں ݙٹھن نا، حقیقت ہے توݨے میݙے اپݨے وی ہن۔ میݙے اپݨے جیڑھا نا اتنا میݙے نال ظلم کیتے نے فیضو نال میݙی شادی کر کے، میݙی زندگی جیڑھی نا تباہ و برباد کر ݙتی نے۔ لیکن میں ہر ڳالھ جیڑھی ہے نا برداشت کرݨ والی عورت ہاں، کیونکہ میں ٻہوں زیادہ برداشت کرینی ہاں تاں ایں وجہ کولوں کوئی نہ کوئی بیماری میکوں نکل آندی ہے۔ تے اللہ سئیاں جیڑھا نا اپݨے پیاریاں دے امتحان گھندے، انہیں کوں ݙکھ ݙیندے، امتحان گھندے، اتنا وی میکوں پتہ ہے۔ تے میں ایں امتحان اچ انشاءاللہ اللہ پاک دے اڳوں سرخرو وی تھیساں، اللہ پاک دے اڳوں سرخرو وی تھیساں تے ہمت وی رکھساں۔ تے میں ہمت ہارݨ آلی کائنی می۔ تے میکوں کمزوری ٻہوں زیادہ ݙسی نے، تے اپݨی اے شے کھا، او شے کھا، او شے کھا۔ تے باقی میں ہمت نہیں ہاردی، کیونکہ میں اپݨے حالات نال مقابلہ کرݨا ہے۔ باقی بیماریاں شماریاں تاں آندیاں رہندیاں بندیاں کوں، کوئی کیڑھے بہانے نال ویندا پئے تے کوئی کیڑھے بہانے نال ویندا پئے۔ آندے ویندے پئن لوک، آخر ایں فانی دنیا تے ہک ݙینہوار ونڄݨے سے۔ تے میں کݙی مایوس نہیں تھئی انہیں وجہ کولوں، ڳالھیں کولوں۔ تے باقی اللہ خیر کرے۔ بس ہݨ دا اڄ دا ویڈیو دا اینڈ اتھیں کرینے آں۔ امید کرینے آں میݙے سارے بھیݨیں بھراویں کوں میݙی ویڈیو پسند آئی ہوسی۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے آں اجازت، اللہ حافظ۔ اگر زندگی رہ ڳئی تاں اڳلی ویڈیو اچ ملساں۔ مردی نمی۔